ኣይሕለልንና ዝብል ወይ ከዓ መታን ከይንሕለል ናብቲ ጀማርን ደምዳምን ዝኾነ ክርስቶስ እንታይ ንግበር ዝብል ኣርእስና ማለት እዩ ንጠምት ዝብል ክሪኦ ኢና እግዚኣብሔር ይመስገን ኣሜን ካብ 16-17 ዘሎ ምዕራፍ 4 ማለት እዩ እቲ ሻዕ ዝሓልፍ ቀሊል ፀባና ማርያ ዘይብሉ ብሉፅ ናይ ዘላለም ረዚን ክብሪ የዳልወና እሞ እቲ ናይ ወፃኢ ሰብነትና እንተበስበሰ እቲ ናይ ውሽጢ ኣብ ፀፅባዕ ይሕደስ ኣሎ ስለዚ ኣይንሕለል ኢና ነቲ ዝርአሲ እንታይ እሞ ግዝግዙ ይበሉ እቲ ዘይርአ ግና ንዘለኣለም እሞ ንሕና ነቲ ዝርአ ዘይርአ እምበር ነቲ ዝርአ ኣይንጥምትን ኢና ሐዋርያ ጳውሎስ ኣብ ንሰብ ቆሮንቶስ ይብሎም ዘሎ ኣብ ፀበባ ከም ዘሎ ሽግራት ከም ዘሎ ወይ ካብ ከባቢ ይኹን ካብ ዝተፈላለዩ መንገድታት ተማሂሩ ግን ሓደ ነገር ይዛረብ ኣሎ እቲ ንሻዕ ዝሓልፍ ቀሊል ፀበባ በሉ ጥሜት ይሓልፍ እዩ ንኣብነት ጥሜት ይሓልፍ እዩ ትማሊ ኣብ ሳራ መፀለና ፅምደሩ ተዝነግረኩም ኣብ ውሽጢ ዘይርስዕ ታሪክ ኣሎ ኣብ ዘበና እሱ እኳ እንታይ ገይሩ ሓሊፉ ሓደ ሰብኣይ ቀደም እንታይ ኢሉ ሓደ ድኻ ሰብኣይ ነሩ እዚ ሓደ ድኻ ሰብኣይ ነሩ ድሓር ሓደ ፃዕዳ ኮይኑሲ ናብ ኣፍሪቃ ዋላ ንበለ ድሓር ንኣፍሪቃ ምስ ገረስ ሓደ ድኻ ሰብኣይ ፀኒሕዎ ሕጂ በቲ ዝሃቀ በቲ ሰብኣይ እንታይ ኢሉ በቲ ድኽነት ውስጥ ኣዝዩ እንታይ ኮይኑ ኣዝዩ በቃ ተገሪሙ እዚ እስክሓልፍ የኸውን ኢልዎ ሽዑ ሰብኣይ ክድኻ እንታይ ኢልዎ እዚ እስክሓልፍ ኢልዎ እዚ ድኽነት እዚ እስክሓልፍ ኢልዎ ምክንያቱ እቲ ዝነበረላ ቤት እቲ ዘሕልፎ ሂወት ሲ ኣዝዩ ጥልቂ ዝኣተወ ድኽነት ይገርቦ ሰብኣይ እዚ ታገብሪዎ እስክሓልፍ ይብሉ በሉ ድሕሪ ግዜ ሽዑ ሰብኣይ ምስል ዝበለ ምምሕዳር ናይ ከባቢ ኮይኑ ፀኒሕዎ كعلم إن سبب بلسي أنت يقول حالي من الخون يخليه السعادة ما الحزب القاصر دايلو مسكرس من بعدها راي كلام قلت له وكانت كل الخندق وزعا كل نجارات أم حشاس جزها مع الكاس النجارات ما خبابة مع حدرها نبي بعدها من كملها عمل كايلو هو ما كملها نبي بعدها بينه زون تعتبره كحالي فيه يسوع كريستوس ويداي زون كحالي فيه وكان في كحيل نبي بعدها نركز عندون إذا حالي فيه إذا سبعين تاريخ سنزل له إذا درس ولا كلام منش مسيو إسكي تاكل حالي كل خوميلو نايسوبا حرام كل خاسر نايسوبا كل حرام سليمو شو ده الحرمة وحيدهم نايسوبا من محتاج كل كاميرا كل كايبو الزون ده قبرهم حالي فيه حالي فيه كحالي فيه ولا حيد سبعين بقى تسعة تاكل له يتندر يقرب الزون كحالي فيه دحر كثير ما بنسي كايبو دحر مثل تبلة أنت سبعة يعطينا من محدث أبي لا تقولون نسلا مرحلة هذا كوين نديو إلهو كي تبلة مرحلة هذا كوين سريعو حجها مرحلة هذا كوين كايبو الزون تعال بريو كحالي بريو الزون كحالي بريو كاتي أسابيع كايبو هذا مريض نعمل كذا شيء بس ده حتى السبب نصير تبله سبب أي متصلين حالي فيكم العالم شو سبب أي أبسط ولا مرة حسنا بكيلو ده نهاية المرة حسنا بس ده مو يجوني أبي لا أقول لكم مو ده طبعا أبغى عايز أقول هذا شو أبغى كاين تعرفين هو الزول حليلكم سعادة كبرنا بلا يقول ده هرجس يشعروا ريتا برش الزول كحلي مقابلة أنا بكحلي فيلو سمعت ترنيو زيا نايت بيوضع كسرنا حلالي كري على المسراجع ده هرجس يمسيلو كي تبرش إنت مقابلة المسراجع بينهم
ጽድቅያ ገረሙ ስለዚህ ሐዋርያው ጳውሎስ ሳይደላ ቀሊል ጸባና ይብላለው ረዋ አይቆነን ትማርስ ነበረ ጸባ ዛዓለ ወለግራ ንሱ ታይቀበል ይሎ እትና ዓልፎ ጸባስ ወሎ ለገብለ እትና ዓልፎ ጸባስ ወሎ ናብረ ሐዋይ አብየው ለራዘሪ ንዛዓቸኹኒ ዘዳል ወላምበር ሰባን በመከራ ተዘይ ዓሊሞ ኢየሱስ እስከበሉ ኢየሱስ በመስቀል ተዘይ ዓሊሞ እስከበሉ አይሁ ኸበረን ነሮ አሜን ብራዘሪ ዳስዋን ኢየሱስ ታይሉ እነሆ ወዲ ሰብ ሕጂ ታገበረሉ አጣጣሞት መስበጽስ እነሆ ወዲ ሰብ ታገበረስ ከበረ በሉ ከበረ አያ አነስ በሉ ካበቃ አሳስ ላይ ካብ ስጋውነተይ እንተ ዘይመይተ ክብረት ዝባሃል ነገር የለም እግዚአብሔር ንዝሞተይ ዘኽብሮ ሳንን አምላክ ሞት አለው በሉ ሳንን ክርስቶስ መሞት አለው በሉ ንክርስቶስ እንመውት ሰባት ክንከውን ይግባና ዛሽዋይ እግዚአብሔር ታይገበና ንሕና ወርቂ ኮይና በታት ንወፅሲ ብዓዊ ይሕበና እግዚአብሔር زعلوا مكراس كبروا بس كبروا زلوا مكراس يبلي مكرا عيننا ولنا نعلم مكرا كل يخلي يسوس حمس كنت تلقي على وزعلت رسالة مكرا عيننا ولنا فتناس من على ندراك كات ما بينه لكن زعلوا مكرا ده أمبر زلوا مكرا يفلم قلنا خير هؤلاء أبو سعيد الله نشع تعلم سباس نشع يقولوا نشع مالك جزيان سباس نزل على ذاك السبب كابن تايكبرنيها أيكنبرنيها أتنشع تعلم كل سبابنا ما على إياس كبروا يقولون ما على إياس كبروا رزين كبروا نزل على مسنبر يدار والليل بسبب أسمه نقدر يدار إيش الله ناي وين قال نقدر بسبب هاي على كات أيكبرنيها على خبر نقدر أي مسألة كاني زي تبتنا سب بمكرة زي على مسب أكثر زيادة تخبر أيكلم كعلم أكلم لسه هذا قالوا نزي ترديو نسو بلوز بلو نايزل على زيادة تاني لا هذا يكرس منكم ولا زي ركز على طبيعنا زي يسولو زي ركز زي حلل أملاك سكبرو نتمزف كروا ما أنت قدر ماله أدالين لهم الله أدي نشع وعي فتنا يقول وعي فتنا يقول سمعت سي ببدأ تاجريا بتأمنة وعي فتنا يرحمني قلنا من تاجريا نسو زي حل نزل على برازيل زدار ولا سكان يقولون نكراريه كلام لا يفرق باخذ سلمك أي فرعني حدا على جزء تقولنا مكرا لما مكرا جن أنت جبرنا أي نبتلنا مكرا جن وركيز جبرنا بما مستعد سكبروا أي تتعلم يا أتمنى جناس سكبروا حاتمه الله كاي أمين بالغزالي بعوي مستعد تتعاون تاي جبركاني سكي أي هو كان يقولوا حاول سكبروا وركدري جلسني أمين بالغزالي سلازي على جزء كل جزء خمس لكم حابت كم زينات الوكي أتوكي إلى تا أنا نسي أحوات مرنا إلى تا نسيجن أبتغمر نجار تقميكي الله سكي أبتغمر نجار تقميك أول كبرو وكسي سلام أنت أبتغمر نجار تقمر كان حملات وجه هكذا أنا لا تشعر نسري أبصحة نسري أبزني نسري أبصار نسري أبلو لا داعي تستاهل ولا نتتقرر نزغل سويت اللي جواهم زغدم حكي سلام أنت لا أي حمد لا بريدس أنتنا أحواتنا جناحي لا نسري على نتحوي جوناسي نسرو طريق على هاتايرك أنا زاروا من فساو ده. سلسي إننا
أملاح مساي كابونا كمان ده أزبرنا سبكتاي كاي كبرني سبكتاي كاي كبرني قالوا سبكتاي كاي كبرني زابلا بسمع دي عايش ስለዚህ በመከራ ሓሊፍና እግዚአብሔር ብኩሉ ክንሓልፍ ከለና እቲ መከራ ታገበካይ ኣብ መከራ ስበሩ ምሕላል ኣሎ መከራ ኢና ምሕላል የምታካይ መከራ ተስፋ የቁርጠካይ ሰባት መከራ መስራዕት ኣይገብርዮ ካብቲ መስቀል ክርስቶስ ወይ ከዓ መስቀል ካይስክሮ ክንታገሩ ንክርስቶስ ይዓልዎ ብሉሙ ፈተና ይወፀሙ ሞዩ ሓጋይ እቶም أطيبهم زبون سبا بقولوا سلة عالم سلة سبن مكلا يوردموا بقرب ما هذا السائل يقولوا يحدقوا الفرق بس حد ما أتقان تاي هول نعم كي تقوموا سرعي فتنا يمسالهم challenge يسكوروا لوتي نوس لوتي أبتي نوس زلوا تالو سلوت لولو أبي لوت لو أبتي بقى نوص زلوا عبد مكرا زلوا عبد شجر زلوا انت عارف لو طلعوا سلام انت عارف مكرا زمتنا نحن خلوات كبابنا لما كان قبل كلهم ايجابيات بمكرا زعلبنا داوود اسكبلوا مكرا مسوره اسكبلوا اتم مسكزلوا اسكبلوا بدل ما بخطوا مسدليو بامناه بويته صنع امين القادري صنع من قد زصنع مرقو يملسيو امين برادري سلازي ان بويتا صنعت حيل نتاجبرنا لو تعبدوس اسكو بويتا صنعت حيل نتاجبرو برتعو بويتا سبلو صنعت حيل تاجبرو برتعو بويتا صنعت حيل نتاجبرتع زلنا انبر اذي ابتريانان اب هيوتنا لكنا فتنا مزنا يخد بسبعنا فتنا مزنا يخد بقراتنا فتنا مزنا يخد بمعاداتنا فتنا مزنا يخد بسبعتنا فتنا مزنا يخد بمسارعتنا فتنا مزنا يخد بمقالتنا فتنا مزنا يخد قنا خير بأملاك كانت المقبال مصنع اسكو مصنع بلو تتصنع اسكولو بوزفرين بوزفرين داود بمن يسلم بأملاك بقال أملاك يسلم أتا نياسو تايلو صنع صنع بلو تبعي له أعزز بمن نحن عزلنا عواتي كل جزء حسباتنا بقال أملاك تصنع عنه من قدنا بقال أملاك تصنع عنه زيادة أمانة زي ما تزبره كل بشوف يسوع كريستوس قال لنا ينس آمين آمين برادري يفرس أيتمنى يهودا سبلو بدل 30 سبلو نوحي من قد زغير بسبلو قناش عمات بزي أولا يقول مصار كبار شنقوتو خبيرو اسكي شنقوتو خبيرو بلو شنقوتو خبيرو أكو نصف السبعة فيلو وبيتعونا بلدن قد دايلو نصف الدماغي سيلو نصف السبعة فيلو سي شنقوتو أبيك بكا أعجب لا يكلم شنقا أمرنا زيادة تزعلوا كبير أمير برادري تنحنا عبقوا بمسيرة جناك زيادة تاي سكبرتي بلو سكي أنا صحبوا بمسيرة جناك زيادة برتي بلو زيادة مسيرة سلازي هاوية أولوس أمعرف عليه قرنطس منار الزنبلي قدامي قراي قرنطس كابتصر معه يسوس كويتاي مراب حاله تصر معه قدام قراي قرنطس يسوس كويتاي آمين زيادة مسايس كبلو عدد ما سكبلو أي حلل يسكبلو آمين برهادي بتين رؤسنا كاب أملاخ نتنعلو متننع نتوم أبصبا زلو زبلو كلهم إن نتننع نأنتي كعل الناس بتصبا زبلة زتننع عنا نسيو ريوا زيادة بتين رؤسنا كتننع عنا يو متننع سكبلو بتين رؤسنا دقبلي سكبتي أنا ستننع هو متننع سكبلو
ዘጻናናዓና አሜን ብራዘሪ ዘጻናናዕ መንፈስ አለና እግዚአብሔር ይመስገን ዘጻናናዕ መንፈስ አለ አውሽና እግዚአብሔር ጸባ ታይገለካይ የጻናናዓካይ ንምንታይ ዘጻናናዓካይና ድማ እግዚአብሔር ንኻልኦት በተይ ተጻናናዓናዮ መታን ታንገብር መጽናዕነታን ክንክል አሜን ብራዘሪ ኢየሱስ ክርስቶስ ወይላይ ስለዚህ እግዚአብሔር መታን ካይደሕለት ታገረናይ ስብጸባይ የጻናናዓኒ በሉ እግዚአብሔር መታን ካይደሕለት መታን ካይደሽገር ታገረናይ በጻባና እግዚአብሔር ታይበት ጳውሎስ አኔ ሃሌሉያ ኢየሱስ እግዚአብሔር ተባረከ ጳውሎስ እንታይኖ አይትብራ አይትሞትኒሁ ተማሙ ዘሎማ አቢካ ታይገረካለው ይህኒፈ ይህበካለው እግዚአብሔር ስሙስ ተባረከ አሜን ብራዘሪ መላ እግዚአብሔር ወፂር ጳውሎስ ታይኖ አይትብራ አይበረደ በሉ አይበረደ በሉ እግዚአብሔር ሳይስ በሉ አሜን ብራዘሪ ሐዋርያው ጳውሎስ አብጸባው ዘጸናና አመርከብ ዘጸናና ማዕበል ምስበልተዐ ዘረሙ ከባሊው ዘይነበሮ አጥብተም ህዝቢ እግዚአብሔር ግና ታይገርሞ በጸበቡ ከጸናና አቀሎ በጸበቡ ከዛረሙ አቀሎ መልአክ እግዚአብሔር ጳውሎስ ተሰብሳታ ጸራሪው ባይጸራሪው ታይሎ እቲ አለ ዘወልጉላ አምላኺ በዛ ላይ ግዚአታ ይገበረኒ መልአኩ ለሁ ዝላፍ ዝገለጸለይ ወይ ካዝነገረኒ ነው ነተም ሰባት ሓደ ሰብ ማሞት ከም ዘይክነግርዎ ብጀካ መርከብ ታትከውን ከም ዘይትኽእል ሓንቲ ልብስ ከም ዘይትጠፍእ ቀጽለለይ ግብርና አምላኽ እዩ ከምቲ ስቃይ ክርስቶስ አባና ዝዓዝዝ ዘሎ ከምኡ ድማ ብክርስቶስ ክኾነልና ንጽንናዕና ይዓዝዝ እዩ ግና ከእንተ ጸበበና እኳ ንምጽንናዕኩምን ንምድሓንኩምን እዩ እንተ ተጸናናዕና ድማ ነቲ ንሕና እውን እንስቀዮ ዘሎና ስቃይ ብትዕግስትኹም ዝጋደል መጽናዕኹም እዩ ከምቲ ተማቐልቲ ስቃይ ከምኡ ከዓ ተማቐልቲ ምጽንናዕ ከም ዝኾንኩም ፈሊጥና ስቃይ ክርስቶስ ተባሂለ ዝበሉ ስቃይ ክርስቶስ ተማሂለ ምስ ክርስቶስ መከራ ተዳረገ በሉ ክርስቶስ መከራ ተዳረገ ክርስቶስ ደማ አሜን ሃሌሉያ ምስ ክርስቶስ ምስ ክርስቶስ ምባል ስቃይ ክርስቶስ ሐዋርያ ጳውሎስ ታይሎ ሞት ክርስቶስ ኣብ ስጋና ታይገብረልና ንጸውራለና ህይወት ክርስቶስ እስኪ ህይወት ክርስቶስ በሉ ኣብቲ ሞት ስጋይ መጣን ክግለጽ ሞት ክርስቶስ ኢየሱስ ኣብ ብጽባሕታ ይገብራለና ንጸውር ኣለና እዩ ስለኻማ ከማሕረና በጌታ ይገበርና ኢሉ ተቆጠርና እግዚአብሔር ይመስገን ንሕና ገንሸለ ኣምላኽና እምበር ንሕና እንታይ ኮና እስካለ ገንሸለ ይበሉ አሜን ብራዘሪ አባኪን ዲና መዋሱን ዲና ስለዚህ ከምታይ ተቆጠርና ይዘሎ ከማሕረና ተስለለይ ከምቲ ተማቐልቲ ስቃይ ከምኡ ከዓ ተማቐልቲ ምጽንናዕ ከም ዝኾንኩም ፈሊጥና ተስፋና ኣባኻትኩም ጽንዕቲ እያ ኣሕዋተይ ብዛዕባ እቲ ኣብ ኤስያ ዝረኸበና ጸበባ ህይወትና እኳ ክሳዕ ንቐብጽ ሓለፈ ዓቕምና እምብዛ ከም ዝኸበደና ክንሓብኣልኩም ኣይንፈቱን ኢና ካብቲ ንምውታት ዘተንስእ ኣምላኽ እምበር ኣብ ገዛ ርእስና ምእንቲ ከይንውከልሲ ሞት ከም ዝተፈረድና ኣብ ውሽጥና ይስምዓና ነበረ ንሱ ካብ ክንድዚ ዝኣክል ሞት ኣድሒኑና የድሕነና ድማ ኣሎ ንዳሕራይ እውን ከም ዘድሕነና ብኡ ተስፋ ንገብር ኣሎና ንስኻትኩም ከዓ ብጸሎትኩም ትድግፉና ኣለኹም ከምኡ እውን ሳላ እቲ ብብዙሕ በቃ ኣሕዋተይ ብዛዕባ ኣብ እስያ ዘጋጠመና ጸበባ ኣብ ህይወትና እንዳንረማ ይረዳ ክንዓባልማ ይረዳ ሐዋርያው ጳውሎስ ታገጥሞ ነሩ ብዛዕባ ኣብ እስያ ሓደ ጸበባ ከም ዘጋጠሞ እስከ ኣብ እስያ ስበሉ ጸበባ ጋጢሞ ስበሉ ግና ስበሉ ኣብ ኣምላኽ እምበር ኣብ ርሱ ስለ ዘይተወከለ ታዩ ኣብቲ ሙታን ዘተስእ ኣብቲ ክርስቶስ ዘተስእ እምበር ኣብ ገዛ ርስና እንታይ ስለ ዘይገበና ስለ ዘይተወከልና ንሱ ካብ ክንድዚ ዝኣክል ጸበባ እንታይ ገበረና ኣድሓነና ስድሓነና በሎ እግዚአብሔር ብጸበባ እንታይ ገብር እዩ የድሕን እግዚአብሔር ይመስገን ጻድቕ ስበሉ
እግዚአብሔር ግን አስቆሉ ካውየና ወፎ ጻድቅ ብዙሕ መከረ እስከመከረ ብዙሕ ነው እስቆሉ ንጻድቅ ዝሃመሲ ብዙሕ ስጉቡ ይከራኸሮ ሰባት ይከራኸሮ ዓለም ትከራኸሮ ሰይጣን ይከራኸሮ ብዙሕ ይጻበሮ ግን እግዚአብሔር ታይቆረሉ ካብኡ የናግፎ አሜን ብሎ አዘሪ ስለዚህ ካብቅዱስ ዘአግን ጸባት አይበረና አናገበና ስቆሉ እስከ አድሓነኒ መል እግዚአብሔር በስተሐነና እስከ አድሓነኒ ስቆሉ የድሕነኒ ማለ ስቆሉ ብኸልዕነኒ ድማ ተስፋ ይገብራለሁ ትማለት ዘድሓነ እግዚአብሔር ለምድማ የድሕን እዩ እቲ ትማለት ሎም ዘድሕን ዘሎ ኣምላኽ ድማ ጽባሕ የድሕን እዩ ኣሜን ብሎ አዘሪ ስለዚህ እዚ ኣምላኽ እዚ ኣብኡ ተወኪልና ዘለና ኣብ ገዛ ርስና ምድሓና ክንወከል የብልና بهوت كنبر زعلنا منين زي أيه تايم بزاف أنا تزغلو بابي أنا أنا أملا هذا كل حاجة كان حاجة جد لك أمسأول لك زار كل حاجة أنت مالتي نايسر نجلس ولو عامل شيء زي أبي بسفي تروح سرعة مدريد فترة عملات استولو أيلكم أي حلال يقول زيادة المسكن أتايا وقبايا سلام تايدا فرديك أو عملا من قديك محبتي أطلع لها يقول الصوت العلماء عملا كم تقولوا أي تقول للتنيخة زيادة يقول تايدرو فرديك أبي زيادة حبيبي فرديك ما يقول سيادة تايدا زيادة راح أبلين إلى 5 ساعات بس 4 ساعات 10 4 سير إلى أوكي 4 ساعات الأساس 4 ساعات الأساس 4 ساعات الأساس 10 4 أمين لو هذي تنام زلنا إكسيابير كاب كندز زأكل صوات أجورنا على حالنا سلزي صواتنا سي نخبرت نبر نوردك كم زي كوني إن حالهم نكرة أساس 10 4 أمين شيرون لنا مثالي راح بيدو حديقتي ويها سنة بلد. كذا. سبيشلو نترى كسر زيت الرحلو نتي لتبو ولا ترسل يخلايو من الأخبار نساتن ترسع عناس ترسع كم إيه إنه أو إلي وكي على وكي على እግዚአብሔር ተላላጽን እግዚአብሔር ሐሊልኒ ረሐብልኒ እግዚአብሔር ምሳይ የለን ካብ እንታይ ዝተላዕለ ካብ መከራ ዝተላዕለ ካብ ችግራ ዝተላዕለ ካብ ፀበባ ዝተላዕለ ሲ እንደው እግዚአብሔር ምሳይ የለን ሐሊልኒ ከምቲ ግዳው ዝበሎ ኣምላኽ ተዝነብር ትናይ እስራኤል ኣምላኽ ትናይ ያዕቆብ ትናይ አብርሃም ኣምላኽ እቲ ካብ ግብፂ ዘውፅእ እግዚአብሔር ምሳና ተዝኸውን ሲ እዚ ኩሉ መከራ ንምንታይ በፅዓና ኢልዎ ሁለታቱ ይዘርዛር ወዘሎ ጽዮን ማለት አሁን ትላላ እግዚአብሔር ምሳይ የለን ሐዲድ ነው ትላላ ኢየሱስ ክርስቶስ ወይታይ አቤት ብራዘሪ ስለዚህ ነው እግዚአብሔር ግን በመሐልፎ ነገር በመከራ ሕሊፍ እግዚአብሔር ንዑድ ገለጽ ህይወት መታን ከውኒ አሜን እስካነ ወሎ በመከራ ዘልፈንስ ወሎ መከራ ዘልፈን መታን ከውኒ መይተር ማስወሎ ህይወት ክርስቶስ አባይገለጽ ጳውሎስ መደይ አምላክ ዝግለጽ ስለዚህ ሐራም ጊዜ አይመስለና እግዚአብሔር ሀለን ጸጋ ጋፍለካ ትንፋስካት መርከማ ከጸጋ ሀበኒ ኢልና ብዙዕኒ እንለምን እግዚአብሔር ታይበረኒ አታ እግዚአብሔር ንዓኻዝሎ ህይወት ክሎ ንስራሕኒ በቃ ስርዒኻ ታይበረኒ ከምቲ ስራሕ መሬት አብኢሉስተበላሸው እንደገና ተሰራው እግዚአብሔር ታይበረኒ እንደገና ህይወቴ ካክበረው ስራዮ መዳን ታቀው ክርስቶስ ግለጽ ከለሲ ኮምኮይና መታተክ ታይላው ጳውሎስ ክርስቶስ ከምታዘለዋ ከምዝግለጽ ሲ ታንገብና ንፈልግና ስለዚህ ንዕና ኮምኮይና ከምንርከም ሲ ታንገብና ንዕና ከምንመስል እግዚአብሔር መስገን ነው ትመስል ህይወት አለና ነው እግዚአብሔር ቆጣ ዘልፈና በመከራ ምሽግርን ንዑ ትመስል ህይወት
ኢየሱስ ጎይታ ኢየሱስ ጎይታ ይበሉ ኢየሱስ ጎይታ ስለዚህ ጽዮን መከራ ሽግራ ከቢድዋሲ እግዚአብሔር የለ ሽራፈን ታዲያ እግዚአብሔር አለው ምንላው ሲባል እግዚአብሔር አለው አደ ነትዕጅ ሰው ለህፃን ነትጠሙ ህፃን ሲ ውሽጣ ማልባት አባዓድና ናቀው ይፈራ قبل مسكلا بزعبات يسدراي كذا ولا عز قبول الحرام بزعمين تزجرا زحسوا كنا ولا عادي في إذا تزجرا نبقى عايز حسوا لبن مسبني جلو مستوى إنسان طلع زي أمير بما لبن مسبني جلو مسارة جلو زي أمير مسكلا نعمنا يفتح بتاعنا يفتح كلنا يفتح شكرنا يفتح زي أمير بسبب هاي كاني أي حاجة كاني نصادر زي أمير تعطوا أي مكان تتحدثوا يبلكان أتا سلمون ودي نتعامل أبوا فلتا نتعدي مسيرة الله ونها كبرنا نصرات على كاي كنا نسون تعطوا كاي أموري هو الله نترمس النبي حد في الاسم تاعه نسوم نعمل حدكم نسلم أبي مسكوستون تاعه لكم حدكم ساتو بعد هذا الشعور زيادة صادق يبلو زيادة صادق يو إذا برسول تاعه ولكن أبكر ما الله أتعبوا إلا زيادة مسكين سلزي أمره بقوله نعلمنا الله نحن تزي حالنا يسي نسوم تاعه برنانيو سكي حد ناني بلو يسوع سكبرو تمسكل مسرعي سكبرو أتمكن مسرعي سكبرو سألي سكبرو زاد قوازي سكبرو كما يتعلم في النوع فقال كامبر فقالت أي ولد مغنياتو يسوع سحبوا سكبرو فأنا أملاح بنتصعب المر بإنتان بقال أيكونن رسم حل الله أيكونن يسوع سحبوا أي أبوه بيجر ساكريفاي هو اللي عجب نزي أبي أزعجب هيوت الوضعي تخلي عدي ظنه سكر كونن ولا بنتط ولا تنبه ولا قلقبر هو زي الرسول هو زي مسجد الحرام تايد منه لا صحيح ولا قال سايو أنا خلت دار واحد من الساي دمي متان كاي كونسي رساي كاي كبانو يسكن يجزن أمر وتاوي يسولو ناتي هو فلسني مكرا يسولو شجرة يسولو وانجيل سولو تقول وانجيل سولو وانجيل سولو مكرا فريع سولو أي حاجة بودي وانجيل أي حفرني أمين برادري وانجيل أي حفرني وانجيل ما أنت هو تاي قبرني أي عبرني نسول من حنا حي الله نمر حق ما حي الله يسامي يسوع استمر غيره نعم نمر حي الله نيزامي حي وانجيل يسجلس نيزامي يسجل وانجيل يسجلس برادري زيامي يسقط وانجيل يكلسنا حي وانجيل يكلسنا أبين حي علمن وانجيل حي الله أو وانجيل يسجلنا سلسي وانجيل تاي قبرني سي حفرني يبلو هيا نصراوي يكون نحزاب يكون ليلة من ليلات يقولون مرحان على أملا ستقلصة وانجيل سلسي تسفانا أبقر أملا هداي حواتي نغيرهم مدهن تين حلل نتردهم لومي سيابي يتصابانا تاقبر يقولون كلا قدما يكون تصبحنا في التمرائي أبتسي أربعة كلمة أربعة كلمة كلا قدما يكون تص سبيك سيابي يتبعنا خيرون أبتما يمرأي كل نسيره قدما يكون تص معرف كلمة كاتسي خطاسي شو عاد شو شغله بارسغت أماكل أتوم أخلات طبب نزاربينا إتي أملاك كلمي زمنات نخبرتنا زدالو سكي إتي أملاك سكولو أملاك كلمة زمنات سكولو نخبرتي زدالو سيرس سكولو بوانجيري سخبر آمين كلمة زمنات انتاج خبرك زيادة نخبرتنا
እምበኣርሲ ኣብ ማእከል እቶም እኹላት ጥበብ ንዛረብ ኢና እቲ ኣምላኽ ቅድሚ ዘበናት ንኽብረትና ዘዳለዎ እቲ ናይ ኣምላኽ ሕቡእ ምስጢር ጥበብ ኢና ንዛረብ ዘሎና እምበር ጥበብ እዛ ዓለም እዚኣ ወይስ ናይቶም ዝሓልፍ ገዛእቲ እዛ ዓለም እዚኣ ኣይንዛረብን ኢና ካብ ገዛእቲ እዛ ዓለም እዚኣ ሓደ እኳ ነዚ ጥበብ እዚ ኣይፈልጦን እንተዝፈልጦስ ንጎይታ ክብሪ ኣይምሰቕልዎን ነይሮም እንታይ ንብሎ ኣብ ምዕራፍ 16 ላይ ኣሕዋተየ ኣብቲ ፅዋዓኹም እማት ብዙሓት ስልጡናት ብዙሓት ጨዋታት ኣይተፀውዑን ኣምላኽ ግና ነቶም ጠቢባን ምእንቲ ከሕፍርሲ ንዕሽነት እዛ ዓለም እዚኣ ሓረየ ተብሎ ኣሕዋተየ ኣብቲ ፅዋዓኹም እንታይ ግበሩ ተመልከቱ እስኪ ፅዋዕ ይስበሉ ወይታ ወይ ስበሉ ዓይነይ ክፈተለይ ፅዋዓይ ክምልከቶ እግዚአብሔር ተመልከት ብዙሕ ጊዜ ይዛረብ ዓዋፍ ሰማይ ተመልከቱ ይብለና ሰማያት ተመልከቱ ይብለና ናብ ፍጥረታት ብዙሕ ጊዜ መልክተና እግዚአብሔር ኣብቲ ፅዋዕኹም እንታይ ግበሩ ይብለና ኣሎ ተመልከቱ ብዙሓት ልባማት ብምንታይ ብስጋ ብዙሓት ጨዋታት ብስጋ ነዚ ታገበርዎን ነዚ ንስኻትኩም ተፀዊዖምዎ ዘለዉ ፅዋዕ ታገበርዎን ኣይረኸብዎን ሓደ እኳ ካብ ገዛ ፃዕሪ እዚኣ ነዚ ፅዋዕ እዚ ታገበሩ የለን ዘስተውዕሎን ዝፈልጦን የለን ንሕና ግና ኣብ ማእኸል እቶም ጠቢባን ወይ ከዓ መስተውዓቲ ዝበሃሉ እንታይ ገብረና ጥበብ ንዛረብ ኣለና ኣሜን ብርሃተሪ እስኪ ጥበበ ይበሉ ሰማያዊ ጥበብ እያ ንዘለዓለም ድማ ህያው ኮይና ትነብር ኣሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ምክንያቱ ንሕና ንዛረበ ዘለና ጥበብ እንታይ ሰማያዊ ጥበብ ስለዚ ኣብ ፅዋዕና ክንምልከት ይግባአና እዩ ንዓብዪ ነገር እግዚአብሔር ፀዊዕና ስለዚ ነቶም ዘፍቅርዎ እግዚአብሔር እንታይ ይካልሎም ኣሎ ዓይኒ ስትበሉ ዘይረኣዮ እዝኖም ድማ ዘይሰምዖ ኣብ ልቢ ሰብ ዘይተሓስበ እግዚአብሔር ነቶም ዘፍቅሮም ኣዳልዩሎም ኣሎ بعدنا زي أنا يا نجار مدراوي نجار تاجي كبر زي ما ساسرو بس أنا نروح على نجار زي سمعنا زي نفلت زيادة نتمزق قوة تاجر أول بعد حقيقة زي فريق زيادة سي سبرايز دور معاكي الله نعم نجار الناس تسوينا سلسي أبتصوعنا أنت هتكون يبلنا ብዙሕ እኳ ዝሕልል ነገር እንተ ኣሎ ግን ታንኮን የብልና እስኪ ተስፋ ኣይቆርፅን የበሉ ተስፋ ኣይቆርፅን ፀዋዕተይ ስበሉ ንዓብዪ ነገር ኣሜን በዓራ ስበሉ በዓራይ ራእዩ ኣይጥፍን ኣሜን ኢየሱስ ዘይጠፍ እንታይ ጥዋፍ ስበሉ ኣሜን ዘይጠፍ ጥዋፍ ይበሉ ዘይጠፍ ጥዋፍ በዓራ ኣይጠፍን ኣሜን ኣሜን ብርሃዘሪ ስለዚ ጥዋፍ ይነርሱ ዝበርህ ሃሌሉያ ሰው እግዚአብሔር ተባረከ ይሁን ዮሐንስ ትማታ ይለና ዝበርህን ዝነድልን ሰብአይ ነበረ በትብርሃን ማታ ይብለኩ ነበረ ባህይ ይብለኩ ነበረ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ንዓለም ብርሃንና ባህ ከብላ ኣለዎ ኣሜን ኢየሱስ ንሰይጣን ባህ ዘይከብለ ይኽእል ሰባት ግን ኣባኻ ዘሎ ህይወት ትፈትዎ ይኽእል እዮም ሰባት ግን ኣባኻ ዘሎ ብርሃን ትፈትዎ ይኽእል እዮም ሰባት ግን እንታይ ክኾኑ ይኽእል እዮም በቲ እንስሳት ትነብረ ነገር ህዱእ ነገር كمهارو يقولون من أكل مهارو ترى يسكت أكل مهارو أكايد خاطر مهرو نملس نبتة أجبارنا جزائر مسكر سلسي تسفعنا خرني جبانا نبي خرني جبانا نبتة تسفع كنتمت إجبانا كلاي قرطوس سلسي هذا يقولون كريم الله أبني عبد الله ترجع على المسلمين أبني وزعين سمننا أنت بس وشتنا بنا أبرم صباح تاي قبرالو كيف تسالبرو وش أي سببو نيجزيابي من بس نزلني أبرم صباح يسدس عمين برادري وشتنا أعرضنيو دكير أبرم بس دكير أبرم زمان كلا تلو وشتنا بنا أبرم صباح يحبس ويكا يحدث على الجزيابي المسكر سوشنا يحدش نقدر على وبرو عمين برادري ما كانوا صوابون تاي قبر نترى نقرا يسوق ويكا يحلو نمبر وشتنا تاي قبرنيو أي موت
ተስፋ አይቆርጽ አይሕለልኔ ካብ ሙቢያይ ደው አይምኔ ሰለስተ ዓይነት ኣሎ ኣብ ኣርባዓ ኢሳያስ ሙቢያ ያበስ በሉ መኻል ስበሉ ሙቢያ ስበሉ ምብራር ኣበና ዘለና ኣብ መንገድ ኢና ዘለና ኣብ ሙቢያ ኢና ዘለና ኣብ ምብራር ኢና ዘለና ተበሪርና ስምራና ምብራር ተበሪና ተቡያሲ أبويا هذا ما لسه يقدر يقوله يبويه. سلسلة أبوس يوتني حلم الأمات عوسن كل إلى بيوتو توميك سامير بأمنية دايس هو زس أبا بيوجنا تايهون وشنب أبا بسبح تايجي بس كحدش بلو أنا سكولو نكسامير بمت تماما نو يمي تاو بمت من أبي بوتنا تانغورو በመተማመን አበቃኛ ታይብራላ በመተማመን በሚጣባው አገኝ ስለዚህ በእምነት ታጀሩ ዝጻባባዩ በመተማመን ዝጻባባዩ እዮም ወሽጣው አበም ጽባህ ታጀሩ እስከ አማኑ ኸሊስ ወሩ ወላ ሐቃታ ይወርስ ወሩ በመተማመን ዘይ እንደራዚ ጻባው ሆይኑ ውሽጡ ይያለ ይደክ ውሽጣት ደክ ስለምንታይ ንእግዚአብሔር በውሽጥ ቻሌንጅ አለ። ሰይጣን ስጋን እንደሚመስለው ሰይጣን ስጋን እንደሚመስለው ነተና ይዘላል ቢቆም ነው ይወርስ ነው أنا بعيش سوالو أنا بعمل عشاء لبام تعلم زي أكون عاش لبام تعلم زي أكون بعمله تيزونه عاش ده يقول لنا له سلسي أو بسمع عن جبرنا وشنا أي حلل سي حلل جبر يقولون ما تايلو أيله هنا يبغى ما تايلو أي حلل اليوم جماعنا له أوابي سياس سلسي إنه هاي سكرسنا برو زسون بوي ماله سبرو نيجزيابير كرسنا نبأنا نبرو زيابير سرعوا تبرمنا سرعوا دولي كم كان سوين زيابير كم ذكرهم دواي كلها مسؤول باي ولا كم دي أتوقع زلك على جنب دعنا بركة آخر زيابير سوين هذا على زي كم صباح يزبل كم في النام بزاف لحنا نبغى سوين وتاكل سوين هاي ولا بس يقول زيابير تايزبل إن أخذ كسر فقط أمنا دعنا بركة آخر تايزبل نيجزيابير تتصابى بيو እግዚአብሔር ተጻፈ ማዕሰና እንደኸልከ ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ሆሪ ይብሎ ተሳለ ይቆይ ሽዕር ማታ ይገውያ በخنافም ታይገውያ ሲበሩ ይበሩ አሜን ለብራዘሪ ወተንኩር ማታ ይበና ይወሩ ረበሪ በና እግዚአብሔር ይመስገን በጌታ በኢየሱስ ዘመን ጸጋይ ታጥቶ ታዘ አሜን ለብራዘሪ ክንበር ይገል እግዚአብሔር ይመስገን መንፈሳዊ ህይወት ተቀይሩ አታሳስ ባላ ተቀይሩ ካብያ ዘሐለበ ምብራር አለ እግዚአብሔር ይመስገን ነብራ ሰባት ይበርየው እትዝርዐ ንመዓሳይኖ ስንግሲ ይበሉ ሓደ ነገር ይበሉ መርዓ ንግሲ እዩ ውላድ ንግሲ እዩ ሰብኣይ ንግሲ እዩ ሰበይቲ ንግሲ ኣለ ሃብቲ ንግሲ እዩ ድኽነት ንግሲ እዩ ንግሲ ይጓይስ እቲ ዘይተመርዓወሲ እቲ ተመርዓወሲ እንታይ ነው ኣብ መጨረሻ ኣውርያ ጳውሎስ ኣብ ቆሮንቶስ ዘይተመርዓወ ከም ዘይተመርዓወ እቶም በዛው ዓለም ዚያተ ሃብቶም ኣቃሲ በቃ እንታይ ከም ዘይብሎ ገለ ከም ዘይብሎ ኣብ መጨረሻ ሓደ ናብ ክመፅእ ቶም ወንጌል እስኪ ቶም ወንጌል በሉ ዝፅዑር ግናስ በሉ ንዘለኣለም ስበሉ ከም ቆባኹቲ ታኽገብር የብሎ ባሉ ዳንኤል ዳጎቤው በሪኦም ይልካ አሜን ለብራዘሪ ከም ቆባኹቲ ንዘለኣለም ከም ዛጋ እግዚአብሔር ሓድስ ወንጌል ዝመፀ ህይወት ያለወና ንብረት ምታልና ብዘለን ወንጌል አምላክ ይብቃዕ ኢልና እዚ ማለት ድማ ኩልንትናና ነፍስና ስጋና መንፈስና ኩልንትናና እንታይ ክኸውን ንወንጌል አምላክ ዝበቅዕ ክኸውን ይደልዩ እግዚአብሔር ስለዚ ብወንጌል እዙ ንሰምዖ ዘለና ቃል
ክትበፅሕ ዘይኮነሲ እስኪ ዝቓል በሉ ኣብዚ ይኮነን ኣብዚ ጥራይ ክሰምዕ ይግበር ኣብ ልብኻ ኩላ ክሰምዕ የድሊ ኣሎ ኣብ ልበይ ኩላ ክሰምዕ የድሊ ሰማዕቲ ዘይኮኑሲ ሰሚዖም እንታይ ዝገብሩ መስያት ሒዞም ዝወፁ መልክዕ ሒዞም ዝወፁ ዘይርስዕ ሰማዒ ኢልና ያውቁ ዘይንርስዕ ሰማዕ እምበር ሰማዕተይ ኣይኮኑ ብዛዕባኻ ሰሚዐ ነረ ጥራይ ኣይኮነን ስለዚ እንታይ ክንኮን ኣለና ኣብ ልብና ከኣትሎ እዚአን ቃላት ኣይግበረን ኢሉ ኣብ ልብኻ ኣቆረ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ትእዛዝ ኣቦኻ እንታይ ግበር ኢሉ ሓልቁ ኢሉ ሓቀይ ትእዛዝ ኣቦኻ ግበር ሓቀይ ሕጊ ወላዲትካ ድማ እንታይ ግበር ኣይተፍርስ እንታይ ማለት ሕጊ ወላዲትካ ናይ ቤተክርስትያን ስርዓት እስክበሉ ሰበይቲ እስክበሉ بمحاولة بس نتحقق سرعات نبي تسيان سكور نتحقق سرعات بترشيد زوجي بقى نقرب من اللي زوج سلذي قالوا بيت عيننا سرعات تسيان كاتهم نبريد بامه كل حلو يجيب بامه حق ولا يتكاتل جبال هاي تخلص تبرنا عملا وينو اسكي نمي جرشان أورتيه إبراوي عملين أنا بعسر ثلاثة ወራይ ምዕራፍ 10 ኢየሱስ ጎይታ ኣሜን ደብረ ሀዘሪ ስለዚ ኣብ ልቡ እንታይ ንገብረለና ክንዓቅሮ ኣለና ዳዊት እንታይ ኢሉ ንዓኻ ንቃልካ ኣብ ልበይ ካገበርዎ ዓቅሮ ላይፍና ይለወጥ በተቃል ኣምላኽ ዕብራውያን 10 ብኸምዚ ዝኣክል ደበና ምስክርነት ተኸቢልና ክርስቶስ ካብቲ ዝጠብቀና ዝረዝበና ሓጢኣት ታይግበር ኢሉ ነርሕ እግዚአብሔር ይመስገን ደብረ ታይሎ ነፍሳትኩም መጣን ከሄለን ስለምሳይ ከሄለን ብሎ ሳይ መጣን ከሄለን ነፍሳትኩም መጣን ከሄለን ከሄለን ናትከማርን ደምዳምን ሆነ ክርስቶስ ላይ ይበሪሎ ነጣመት እግዚአብሔር ይመስገን ስለምንታይ ብዙሕ አቁድ ዘሐል ነገራት አሎ ዛስዋ ኢየሱስ ክርስቶስ ታይሎ አባይ መጣን ሰላም ኩሉ ኩሲ አብ ዓለም ከለሁ ታለኩ መከራ አለኩ መከራ ስፈሩ ንቤት ካትዩ ካብ ገዛ ኢየሱስ ስላላ ሕጂ በልበል ውፃእ ኣብ ቤትካ መከራ ሽዑትካ ትመርፅ ኢየሱስ ደኽበር ካብ ቤተይ ዘሎ ይኽበር እንታይ ዳቶ ሓንቲ ሰበይቲ ትወደይ እዛ ሃይማኖት ሒዝካ ዘለካ ዝኣምነት ዘይትገድፋ ድሕርዳ ኣኾንካ ዘና ኢየሱስ ዝበሃል ዘላ ሕጂ ኣሚንካ ላ ዘለካ ተሓኒቐ ተሃገብረ ክመውት ኢላ ተሓኒቐ ክመውት ደው ኢላ ገሊኣቶም ከምኡ ኢሎሞ እንታይ ዝገብሩ ኣነ ዝፈልጦም ገድፌ ኣለኹ ኣደይ ህይወት ክነብር ኣለዋ እቲ ወዲ ግን እንታይ ኢልዋ ኣደይ ኢልዋ ኩሉ ቦታ ኣይተረፍ ኢልዋ ንስኹን እንተዘይ ولا أنت زي أنا أنت زغفسي كتمدي أنا وموتي سلسة هابتين أنا موت كنت موت اسمه ميتي أنا هابي وتعجبت كنت مريض تتقبل كيف سمو لكن ما تقول لك أنا خلاص موت أموت تعجبني أين اللي نسوي تعجب تغير الوقت سلام تاي ولا تتزرعت بأي حال هو تزولا حكيم ስለምታይ ነዲው መፅኡ ብስጋ ተዘረብ ሓሲብ ክልቲኦም ናብኦም ተወረዱ ብስጋው ክሞት እዮም ብመንፈስካ ታበሩ እዮም ክሞት እዮም ኢየሱስ ይዋሳና ስለዚ እንዳጠመቃ ወንጌል ምስበካ ንርሶም ምስበሉ ደገውለ ንርሶም ምስበሉ كم كبرت نجار عقاص الله هاكي درسهم تاجبروان كم كبر نجار عقاص أروان فوالو وراها فوالو شنجرا فوالو بقى أمس نبري مس بوزع على وجهنا تاجبرو وينجر الله نب عالم نمسح بغمدي سبب حليبهم سلسلة رسالة تاجبرنا لو نتزرع منا نجار حتى نجار كم زرع منا نجار تاجبرنا أي سمعنا سبزي بس عفتنا أي فرنس بس عنا سبزي بس عفتنا يوم ليبرو
يسبرني هذا ما ترى ناتي طوع عبد كم زلنا نلحق كم زماننا شجاع تحت من هو ناتي كم يأكل وين ناتي أتخذ ناتي سحاف ولا غير بس زين ناتي سي ما دري كم تلاقي لنا رزق مش على ظهر اللي تحلف ولا لا زعلان مسكين تسلك زيتون تولك نسخسي نعرف شكرا سنقول سبب قوة البلاد نعطي إسماعيلين نعلم ما تعبوا نسكن تعالوا سبب يبصعوا فتنا أي مسعى كمنيو مستفتنا هم ما تعلمكم موتي علمكم زي يسوي بنا زي يسوي مرقسين أنت هاي ولا بترهان مرقسان تاجراني لو يتسألنا عني زيابير بتسألها مرقسي زيابير مسكين زيابير بتسألها مرقسي زمرو أما علاقة مرقس كاي زيابير صدق مرقسي وتلو صدق زيابير مسكين من بس زيابير مرقس زمرو زعرف سبيت كمان حيل زود دسم أنا حيل كنت بقول مسكورو صدق الله يجلس إسخاء موجود لا يقبله أنت متى عايز تجاي لا يقبله بها زعز زبز حلو الله ويا كروس صدق يا أخلاق كاي سلسي إننا تنقوني منا كلتاتنا كعزلنا يقولون كلتاتنا خد فرعية منا شجرنا خد فرعية منا سكين شجر سكون كاتا أنا زملها عبلا أي عبلا نزل اسمنينه أكيد دخل خلوا يسوع الساجر مش ولا بسيط الساجر اللي يسولو كن الساجر هنا آمين بالغازري الساجر اللي يسوع نام مسكار شيء معبد مطيو شكر مطيو إنكار مطيو فرعات مطيو ما بقى عندك منه قال يوم نكمل زكور هلا ويخلو بدي سلام زكور هلا ويخلو هو تام أبينا بحزمة وانجر الله المسبح عندي حرام جرنا المسبح عندي بتاعك بدرب ظهور نصيبة أربعة صيبة كو ترى بسبع كل صيبة بزحك بحر متواجد وهو سلسلة شو بتعرفوا يسوع مسيره أنت كنت قدي ما لسه هو ناس قدي بالكامل يسوع تاجي لنا سكان هنا نقولوا أنا تقول لك يسوع سكولو ودي داوود سكولو أبو سلمة سكولو عمان قدي سكولو عرهنني أمين برازيلي هو كذي عرهنني بقول لك بعدين ما لي أتنسو مرحاني زيابير المسكين يا هواي مسك زيابير سوى تبارك يهود يعني زيابير بمنتاي بتسألنا زبنا زلنا عملا يزلنا سلسلة سألنا نخلينا مرمودتنا عيبنا بمزوح مسكات سكولو تقول لك بمزوح مسكات سكولو عقلي جنا يسبنني كبر زلوا عقلي يسبني هذا يا سيدي زيابير تبارك يهود سلسلة هذا يقول ستايلو بمزوح يسقطنا جنا عقلنا تايقبلنا أي سبناني إنه قبل يطبعنا جنا تصفى تايقبلنا أي مورد لنا زيابير مسكات نقول نتبع كاسي تصفى جنا أقامنا رأي وزغات قدام ما يكون قصاتيني عنده أباكم الرسول مرافع أربعة كلا يكون قص مرافع أربعة ودي يكذيا جابي يسوع بنا آمين نتسمع لنا الله يسبلو نقوم نسكت تسمع لنا الله يسبلو يوارثه آمين أجوها يبن كنا يبن بقول لك زيادة بقول لك قدام يكون كلا يكون قص مرافع أربعة كابتقسي شو عارف يسوع مهتاي سميزي أبي التوارث يقول آمين سميزي أبي التوارث يقول آمين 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 بسببنا بشكرنا تايزورنا وشنا زحدس عمدا زلنا آمين آمين أوريا باولوس كبروا أوريا باولوس دقوم نيجي ولا باي كبروا أوريا باولوس كبروا أوريا باولوس بأمني وغيره مسكولو موي فيلو كابتا ما بيفهم
ህይወት ግን እቲ ህይወት ዝሰርዕ ኣምላኽ ኣብ ውሽጢ እቲ ህይወት ዝሰርዕ ኣምላኽ ኣበይ ኣሎ? ኣብ ውሽጢ ፅባዕቲ ሐዋርያ ጳውሎስ እንታይ ገብሩ? ወንጌል ይሰብዩ ደም ኣይፈሰሰን ኢልኩም ትሓስቡ? ገጹ ኣይመጠን ኢልኩም ትሓስቡ? እንታይ ክልና መፅሓፍ ቅዱስ እቲ ሓለቓ ሱርያ እንታይ ገበረሎም ዘለና ነቲ እንታይ ገበረሎም ዘለና ሐዋርያ ጳውሎስ ክበሉ በቃ እንታይ ገበረሎም ይኽተትዮም ነሮም ሐዋርያ ይኽተትዮም ነሮም እሳቶም ካታልፎ ነሮም በቃ ሃሌሉያ ኢየሱስ ከቢሩ እንዳበሉ እንታይ ገበረሎም እንዳተሓጎሱ ተረፊዖም ኣይኮኑ ዝኾን ነሮም ታዲያስ ኢየሱስ በኣይ ከቢሩ ስሙ ስለ ፀዋዕኹ ተቐጥቂጥ ኢሎም ነዚ ስለ ዘብቅዓኻ ንስምካ ይባል እንዳበለ ነሮም ስለዚ ምክንያቱ ንስሙ እንታይ ስለ ዝኾኑ ኣነ ክሓስብ ዝበሉ ስሙ ድማ ክኸብር ይግበኦ ኣነ ክዋረድ ዝበሉ ስሙ ድማ ክገንን ይግበኦ እዩ ስለዚ ስሙ ንምግናን ኢና ዘለና ብህይወት እግዚኣብሔር ይመስገን ማለት ሕስረት ብለግበሎ ንሕና ብኣምላኽ ሕስራት ማለት ኣይኮነን ንሕና ርእስና ብኩሉ ነገር ክንበሃል ክንከውን ከለና ግን እንታይና ክርስቶስ ምኽባር ኢና ርእስና ነትቶ እምበር እግዚኣብሔር ናበይ ፀዊዕናይ ናብ ክብሪ ፀዊዕናይ ካልእ ርድኢት ንፈይቶ አሜን ኣም በለይ እቲ ኣብ ሸማን ብኩሉ ወገን ንጥቀት ግናኸ ኣይፀበናን እንገብሮ ይጠፋና ግናኸ ተስፋ ኣይንቆርፅን ኢና ንስጎግ ድርብያት ግና ኣይኮናን ራይዋ እንታይ ባሎ ብኩሉ ንጥቀት እስኮኑ እስኪ ኢየሱስ ቆሉ እብን ገረም ተቆይቶም መስኮኑ መልአክ እግዚአብሔር ወፂ እስኮኑ ነዝብ ንገልጡ እግዚአብሔር እስኮኑ በዚ ቃል እዚ እስኮኑ ኣብ ህይወተይ ዝፀይጡ ዘሎ ነገር ክግልብጦ እዩ ኣሜን ብርኻዘሪ ክግልብጦ እዩ ስለምንታይ መልአክ እግዚአብሔር ወፂ ድማ ነቲ በዓራይ ነቲ ኩሉ ህይወት ሒዙ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ናይ ኩላትና መዝገብ ሒዙ ዘሎ ኢየሱስ እንታይ ገይርዎ መልአክ መዚ ነቲ እንታይ ገበረለና ነቲ እምኒ ገለበጣ እዩ እግዚአብሔር መስገን ንሱ ህያው ስለዝኾነ ኣብ ማእኸል ሙታት ኣይነብርን እዩ እስከ ኣብ ማእኸል ሙታት ኣይነብርን ይበሉ ህያው ኢኻ ኮን ንስኻ እቲ ሙት እቲ ህያው ኣበይ ኣይነብርን እዩ ኣብ ማእኸል ሙታት ኣይነብርን እዩ ሰይጣን ብኩሉ ነገር ክፀቅጥ ይደሊ ስለዚ ዕላምኡ ማሕተም ካይተረፈ ነቲ መቃብር ናይ ኢየሱስ ክርስቶስ እንታይ ገድሉ ማሕተም ገድሉ ኣርባዕተ ነጥቢ እዩ ማሕተም ድሕሪ ሰይጣን እቲ በዓል እንታይ ገድሎ ቀፊሉ ስግን ከምቲ ዝበሎ እስኪ ንኸምለይ ስግና ከም ዝበሎ ስበሉ እስኪ በዓራይ ኣይመውትን ይበሉ ኣጀንዳ ኩሉ ናይ ሰብ ዝሓዘ ኢየሱስ መዝገብ ኩሉ ናይ ሰብ ዝሓዘ ኢየሱስ እንታይ ገይሩ ካብ መቃብር ተስዩ እንሆ ሃሌሉያ ስሙ ይባረክ ኣብታ ሰማያዊት መቅደስ ተራእይልና ኣሜን ብርሃዘሪ ንኩላትና ሰማይ ሒዝና ኸይኑ ኣትወና እዩ እግዚኣብሔር ይመስገን ኦረድ እታ መቅደስ ኣምላኽ ኣትና ኢና ኣሜን ብርሃዘሪ ስለዚ ኣበይና ዘለና ንሕና ኣብ የማን ሓይሊ ኣምላኽ ኢና ተቐሚጥና ዘለና ብስጋ እዩ ዝነብሮ ዘለዎ ስበሉ ምእንቲ ክርስቶስ እዩ እምበር ምስ ክርስቶስ እዩ ዘሎ ኣሜን ብርሃዘሪ ንብረት ዘለና ምእንቲ ክርስቶስ ኢና ኣብዚ ስለዚ ብኩሉ ንፅቀት ግናኸ እንታይ ግብረና እዩ ዓቕልና ኣይፀበናን እዩ እንገብሮ ይጠፍዓና ተስፋ ድማ እንታይ ይገብርና ማለት ብግዜ ሽግር ኣነ ሽግር ይፈልጥ እምነት ይፈልጥ ኣብ ሸወደም ክንረኽማ ተቕዋ መዓልትላ تا እግዚአብሔር ዓዲታትኒ ኣልባ መዓልትላ ብኩሉ ፈተና በዝሓይስ ግን ተስፋ በኣምላኽ ኣይቋረፅን አሜን ግን ኣብ እግዚአብሔር ዘለና ነገር ቅንዓተይ ኣብ ውሽጢ ተኣቱ ቅንዓት ንኩላኩም ተሸኪምኩም ኸ እንድዕ ትፀጋ تقنع بتصدقكم تقنع بالدلو تقنع بالدلو تقنع بيسي أزي بتعمي بقى أنا أبلغ زلنا أرادان أملاحتان زلنا سي هيوتي سمع شطر لي شطر بقى هيوتي سي زلني بقى على زي كذا ما عتبرتهم سلازي إنهم طيب لنا إنهم طيب
تبان مساي تقول لكم زغور النار زغور بصو حق زيو يسوس بولو ኢየሱስ كلهم حليمهم مسبولو ኩላቶም ሓሊሞም እንዳህት ተመርሱ ጴጥሮስ ምንታሉ ጉባኤና በትንካያ ጉባኤና ታገካያ በትንካያ ሁሉ ሰብስብ ዘርባ ታገሩ ታንቂቦ ማንያቶ ማጀር እስማጀር ተአምነ ይበሉ ማጀር ተአምነ ይበሉኩም ኳሊቲ ስለገድ ስለቃቲ ዋና ነገር ለእግዚአብሔር ስፍራ ይዘለና ነበር በዚህ ሰብ አይቆለን ኢየሱስ ተባታ ይወው ካብ አባይ ተዘኮንስ ሓደ ባታ ደብራ አይክልዩ ለዚህ አንዚ ትርዶ አይክልዩ አባይ ለሻውና ባይ አይነጽልዩ ሳት ሙንዶ ፍቅሩ ዘደለ ምክንያቱ ኢየሱስ ትዝገብሮ ፈልጥ ሲሆን ጴጥሮስ ግን ሙሱ ዝበለ ሰው ይኖር የምትዘው ሕጊን ሰብ ዝኾና ታይገበና ይስማዓና ዋክሱም ሳይሆን በቃ ናይ ዝነት ገለመለ ንሕና ብመና ንፀነዘናስ ብጎይታ በሉ እስኪ ብጎይታ በሉ መዓዛይ ተብለዛቸቸው ፀኒዐ ውሱ መዓዛይ ተዘለያ ኣብዛቸቸው የለኹም ስለዚ እምነትካ ኣብታ ሰብ እዩ ዘሎ እምነትካ ኣብ ማሕዘካ እዩ ዘሎ ኩሰት ዘሊ ፅቡቅ ቸርቺ ናይ ክርስቶስ እምበር ናይ ምሕዝነት ምሕዝነትን ፍቕርን ይፈላለ ምሕዝነት ተፈጥሮ ነገር ምቅርራ ስለዚ እነጎሮ እጠፍቃና ካበይ ዝተልዓለ ካብ መከራና ካብ ሽግርና ተምሃራይ ስንታይ ኢሎም ማዕበል በቃ ጠፊሞም እዩ ትገብሮ ሲኖም እዩ ሽዑ ኢየሱስ ተሲ ግና ስበሉ ተሲ ይበሉ ኢየሱስ እስክበሉ ተሲ እስክበሉ ነቲ ማዕበል ነቲ ንፋስ ገንዖ እሱ ድማ እንታይ ኮነ ይብል ዓብዪ ህድኣት ኮነ በጌታ በኢየሱስ ስም ኣብ ዙርያኦም ነውፂ ዘበለ ሁሉ ህድኣት ይወል ኣምያ ደብርሃዘሪ ህድኣት ይወል በኢየሱስ ስም መዕረፊ ኢየሱስ መዕረፊ ኢየሱስ ምክንያቱ እንታይ ዝኾነ ብግዜ ፀበባ ዘዕርፍ ኣምላኽ እዩ እዚ ሰብ ኢየሱስ ኣብ ሂወቶም ጥዒሞም ሎ ሪኦም ሎ ተልኩኒ ጥዒሞም ካበይ ከም ዘድሓና ግዜ ኣብዩ እስኪ ሰብ በሉ ተመን ንኽሽቦ ይመውት ማኪና ተጋጭ ይመውት ሕማም ተኸይብዎ ይመውት ኣይተርፎን ንኢየሱስ ምማት ግን ይቐልል ይሓሽ ሓደ ዕላማ ይሓሽ እንታይ ይሓይሽ ንኢየሱስ መይቱ ዳግባር መይትካ ትሓሽ ስለ ኢየሱስ በቀደማ እንታይ ኒ ሓደ ሰብ ዘረቦ ደረስ ምስ ሰብ ክትሓብሮ ከመይ ገለበለ ወ ቤተሰብ ትረኽቦም ረኽወ ሽዑ እንታይ ኒ هو صبغي بسبب تحبس صبغي يلي شعور على ذلك هو صبغ على ذلك أنا ما بسبب حبر الدليل تي ابن زلنا أنا نتاسو ما أشكره يقول سلزي اليوم على ما كأقوى تسبب نبر ناوي كأقوى يسوع نعوز بنوطن كأقوى نسي ونسوق نبر على النيل اليوم تبلت كأولا نقول خير نحن بلت كأقوى نحكي زرب كذا اليوم تعرف أول شيء هذا أتاني هو عارفكم حسب اللي أبعد شرط سبع حسبيه هو قد فاهم سو قتلوا من خاص من بدر يسوع كريستوس بيقال ما نيابو سيد أنت هاي قبلني بح عيدوني أنا أبتعد شرط سبع يزمر كل شيء خلنا نذكر أنا خلنا نذكر أنا صبوا تقدم كلنا أشوف أقولكم صبوا سمتحسوا نحوال قدرت سبت معكم تصوروا أنا من يتقتلني صبوا يسافر من يتقتلني هم البدر هذا قدر قتلني ده حاجة تأخذني صبوسن إذا عدد أسئلة على السجاد ولا تسوى يسوع كويتاي أمين لا كبرنا أبدا غيره إننا دمسي يسكبروا موتات يفسر وانجيل ينقل يرتعي موت أمين حارق واحد موسى ذكر أبد طلبن كبوكم يهمنا لذي بيننا نتعلم خنا حرفهم كل كنا عارفون كده ماني أنا بس ما يكرر لكم صبوا غيره تقاتلكم لين صبوا
زي يسوع علامة برميت أنا علامة يجرمه أمين دبر هذا ስለዚህ በአምላክ ታውቀውን ምን ማለት ይችላል ከንታ አይነት ሞት አለው ሰለስተ አይነት አብቲ ካብቲና ትምኒስ ጋራ ሞት ቀደም ነው ኢየሱስ ክርስቶስ ነው ትክክል መሰለና ተማወቅ እንዳላውና ባስ እንዳላውና ገራጭ እንዳላውና አዳም ላይ ተብራለ ተስፍራለ አብያን ደብራል ስታንበሩ በታሪክ አዳም ላይ ተሰክርስ ብሎ በመንፈስ ቅዱስ በታሐዲስ ሸሪዓት አሜን ብራዘር ሰካራም ላይ ፈጥሩ አሜን ስለዚህ በሁሉ ጊዜ ለበርተ ተስል ውሽና አይታለ እንሪዮ ንሰሙ አናታ ይገብርኒ እስከ አይመል ከተደን ይበሉ ንሪዮ ሰሙ እስከበሉ አይመል ከተደን ስለዚህ ታይላ ወይ ጳውሎስ እንሪዮ ነገር እንደተንሪዮ እምነታ ታይበሉ እሱ ስንግዝ ነህና ደም ዘይ ሐልፍ ታገብራና ዘይ ሐልፍ ዘይ ነገር ታገብራላ ልጥምታለና አሜን ብራዘር አብሰማኝ ተብታ አሜን ناب بحرنا طلنا بعدها ناب يدرس هذا يتويدو يا قريب كم يجي مريء أنا كم أنا سكر تن نام أقول لهم لأنه معك هذا عبارة عن بيدرس هذا حاجة نيجيريا تايب ولا ولا ابنة كوريا كونغسي حاجة سلسلة ابنة تايجيريا سكين ابنة فلو زوريا تايجيريا كذا تخلي كهاتي نابي نفس تسوى حاجة نابتي تعداد بقى اسمعي أنا في حزنك زورتك أورد تايكل لا بترتاح يدرس كل يوم أرد يلا درك بلد تيمود يصير يرجعك شو بس ترى أسلوب سلامي خير لتحكي مو هنا بتاعي شو زبالة أمنا تسوي مع عبد سكول نامي ترشح تقول لك اسمع عبد برو دواء بلاني نفاس سكول دواء بلاني سبات سكول دواء بلاني سيدنا سكول دواء بلاني الناس ما يسكولوا دواء بلاني بعمله بتسقى فوق النجان غربت بعين ده قبله هو إيه أبي ده برازيلي نبيا حرقات لنا نهاي نتناقنا نقدر نستمر نهاي زي بينا نقدر حسنا نقولين أين خلنا حين يبدأ ينتظر كم نعيشه كم نعيش كيف نطلع البيروسي حين زي كده أو كم بعد الجهة حين بحاجات لا تقيمها سرمان مرام بتزوري زوج حتى تجمع القصة بقى تماس بين صوت روكسي وش بعد برومه أو عدم متعب مثلنا برتقال كم متعب كم وش تعرف لو هدير دولة مدام سي حيلي منو وتعويس كذا بجاشة نخبلت سكول